در بدر ٹھوکراں کھا کھا کرائیں تھک پیاں، یا خدا کوئی مکمل سہارا ݙیوا۔ اپݨی وحدانیت دی وضاحت کیتے کوئی بدن بخش ݙے، ساہ ادھارا ݙیوا۔ اپݨی وحدانیت دی وضاحت کیتے کوئی بدن بخش ݙے، ساہ ادھارا ݙیوا۔ گھاݨ تے گھر بݨینداں گھرݨ پئے ویندے، یا سروں سیڑھ ݙے یا کنارا ݙیوا۔ اپݨی وحدانیت دی وضاحت کیتے کوئی بدن بخش ݙے، ساہ ادھارا ݙیوا۔ گھاݨ تے گھر بݨینداں گھرݨ پئے ویندے، یا سروں سیڑھ ݙے یا کنارا ݙیوا۔ سک سنجھیلی دا ثبت صحیفہ نہ سہی، صرف ݙو سورتیں دا سپارہ ݙیوا۔ سک سنجھیلی دا ثبت صحیفہ نہ سہی، صرف ݙو سورتیں دا سپارہ ݙیوا۔ تیݙا قرآن قسطیں دے وچ پہنچ ڳئے، میکوں ݙو سورتاں نئیں عطا تھی سڳیاں۔ جیندی سک نال ساہ ہن سلامت میݙے، نہ اونکوں مل سڳیاں نہ جدا تھی سڳیاں۔ تیݙا قرآن قسطیں دے وچ پہنچ ڳئے، میکوں ݙو سورتاں نئیں عطا تھی سڳیاں۔ جیندی سک نال ساہ ہن سلامت میݙے، نہ اونکوں مل سڳیاں، نہ جدا تھی سڳیاں۔ ݙیکھݨا ہا مقدر دا اے معجزہ، نہیں ملاقات تھئی، نہیں جدائی ملی۔ ݙیکھݨا ہا مقدر دا اے معجزہ، نہیں ملاقات تھئی، نہیں جدائی ملی۔ جیندی سک دے پساویں میکوں کئی دفعہ بندگی دی شکل وچ خدائی ملی۔ جیندی سک دے پساویں میکوں کئی دفعہ بندگی دی شکل وچ خدائی ملی۔ عشق لدھے کفایت شعاری دے راہ، نہیں خزانے ملے، نہیں سنڄائی ملی۔ میں امیدیں دے روزے رکھیندا ریہم، روح کوں روزی ہمیشہ ہوائی ملی۔ میں امیدیں دے روزے رکھیندا ریہم، روح کوں روزی ہمیشہ ہوائی ملی۔ میں کنوں جرم اقبال تھئے پیار دا، کہیں جزا ݙے ݙتی، کہیں سزا ݙے ݙتی۔ میں کنوں جرم اقبال تھئے پیار دا، کہیں جزا ݙے ݙتی، کہیں سزا ݙے ݙتی۔ لوک رکھدے ریہے مہت کشکول دا، کہیں پلوتے ݙتے، کہیں دعا ݙے ݙتی۔ میں کنوں جرم اقبال تھئے پیار دا، کہیں جزا ݙے ݙتی، کہیں سزا ݙے ݙتی۔ لوک رکھدے ریہے مہت کشکول دا، کہیں پلوتے ݙتے، کہیں دعا ݙے ݙتی۔ نہیں کݙہیں کہیں کوں آکھیا پلوتے کڈھو، نہ کݙہیں کہیں کوں آکھیم دعا ݙے میکوں۔ توں خدا ہئیں تہوں عرض کیتم تیکوں، میݙا مقسوم رس ڳئے منا ݙے میکوں۔ میں ولا عرض کروں گا، بسم اللہ۔ نہیں کݙہیں کہیں کوں آکھیا پلوتے کڈھو، نہ کݙہیں کہیں کوں آکھیم دعا ݙے میکوں۔ توں خدا ہئیں تہوں عرض کیتم تیکوں، میݙا مقسوم رس ڳئے منا ݙے میکوں۔ توجہ چاہنداں، توڑے ہے مالک، چوݨ بکھا چھوڑیم بس۔ توجہ چاہنداں ہاں۔ توں خدا ہئیں تہوں عرض کیتم تیکوں، میݙا مقسوم رس ڳئے منا ݙے میکوں۔ صدق دیاں صرف ݙو صورتاں صاف ہن، جیڑھی سوکھی ݙسی او پکا ݙے میکوں۔ ہاں، توجہ چاہنداں ہاں۔ میں گزارش کیتی، صدق دیاں صرف ݙو صورتاں صاف ہن، جیڑھی سوکھی ݙسی او پکا ݙے میکوں۔ ہݨ توجہ چاہنداں، یا میکوں بخش مکہ ملاقات دا، یا کلہیپے دی کوئی کربلا ݙے میکوں۔ توں خدا ہئیں تہوں عرض کیتم تیکوں، میݙا مقسوم رس ڳئے منا ݙے میکوں۔ صدق دیاں صرف ݙو صورتاں صاف ہن، جیڑھی سوکھی ݙسی او پکا ݙے میکوں۔ یا میکوں بخش مکہ ملاقات دا، یا کلہیپے دی کوئی کربلا ݙے میکوں۔ یا میݙا سر سجا تانگھ دی سانگھ تیں، تیݙا قرآن پڑھدا ڄلاں شام تائیں۔ یا میݙا سر سجا تانگھ دی سانگھ تیں، تیݙا قرآن پڑھدا ڄلاں شام تائیں۔ ہݨ خاموشی میݙے وس کنوں ٻاہر ہائی، سرد آہیں اسر ڳئن کہرام تائیں۔